بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں۔ شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں، زند ءِ وشیانی تہا بات ئے، ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہ بات ئے دائما۔ او اے جمعہ ءِ بابرکتیں روچ کہ شمئے گوما انت، و اے روچا یک دعاہے واناں و یک نیک دعایے کناں پہ یک مردمے یا پہ یک وتی سیاد و سیاہلے ءَ۔ و ما شما درست ہوری ءَ ہمے دعاہا کنن ءُ آمین گوشن ءَ کہ اللہ تبارک و تعالی گوں دزبندی ہمیشیں کہ ہر نادراہے کہ ماں اسپتال ءَ تحت باہوٹیں، اللہ تبارک و تعالی آئی ءِ نادراہی و آئی ءِ بیماری ءَ را ہلاس بکنت و آ وتی آئی ءِ توکا صحت عاملہ، کاملہ، عاجلہ نصیب بفرمائینیت۔ ناصر بگو آمین۔ آمین۔ جی ہو، مروچی ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ یکم ذوالقعدہ مروچی بوتا، 1445 ہجری انت، مئی ءِ ماہ ءِ مروچی 10 تاریخ انت، روچ بابرکتیں جمعۃ المبارک کیگ انت۔ جی، مڑداراں، مئے پروگرام ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءِ گوانکی موجانی سر ءَ مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی ناصر محبوب بلوچ ءَ۔ گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ۔ تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداراں، مرچی ما بچاراں کہ لیٹ بوتگیں، بلے لیٹ بوگ ءِ کمو سبب است اتنت۔ امید انت کہ شما مارا سلہی ءَ گوش دارگ ءَ، ساپ و سلہی ءَ گوش دارگ ءَ، بلے بیا کہ ناصر منی کرا 3 بج و 7 منٹ ایں۔ اگاں نا، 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 اے جار من اسکرین شاٹ کتگ ءَ، بلکہ نا 3 بج و 29 منٹ بوتگ ءَ۔ مئے گوں شما جوڑت کت کنے دو وڑاں، یک وڑے ایشیں کہ ٹیلیفون ءِ سرا شما تچک ءَ تچک گپ جت کت کنے 0852411779 ءِ سرا۔ و دومی نمبر کہ ہستیں، آ مئے موبائلی کلوہ دیم دیگ ءَ، بزاں میسج دیم دیگ ءَ، پیغام دیم دیگ ءَ، گڑا شما مارا پیغام و میسج ہم راہی کت کنے۔ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ شت کت کنے، اودا بزاں میسج باکس ءِ توکا وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد گڑا وتی کلوہ ءَ مارا راہی بکنے، 03172446760 ءِ سرا۔ وہد ءِ پابندی۔ مرچی ما گپ جنیں وہد ءِ پابندی ءِ سرا۔ ہر کار ءَ را نامینتگیں وہد ءِ سرا کنگ ءَ را وہد ءِ پابندی گوشنت۔ باز مردم وتی قیمتی ئیں وہد ءَ را زوال کنگ ءَ انت و وہد ءِ پابندی ءِ نام ءَ نہ زاننت، حالانکہ وہد یک انچیں بے بہائیں چیزے کہ ما آئی ءَ را ہچ قیمت ءَ بہا زرت نہ کنیں و نئے کہ بہا بیتیں۔ ہر چیز آورت کنیں، بلے وہد ءَ را واتر آورت نہ کنیں۔ مکتبی بزاں طالب علمانی واسطہ وہد ءِ پابندی گیشتر ہژدری انت و المی انت۔ ہر کجام مکتبی وہد ءِ سرا اسکول ءَ روت، سبق ءِ وانگ ءَ ہوار بیت و لوگ ءَ روتیں یا کہ لیب وانگ ءِ وہد ءَ مقرر کنتیں و آئی ءَ را کتاب شرتر یات بنتیں و آئی ءِ جان ہم سلامت بیتیں، بزاں صحت ئی ہم شر بیتیں و آ چکاس ءَ سوبمند بیتیں۔ دومی نیمگ ءَ آ مکتبی کہ وہد ءِ پابندی ءَ نہ کن انت و اسکول ءَ رونت و آ باز سبق ءَ پشت کپنتیں و لوگ ءَ آہانی وانگ ءِ ہچ وڑ و ڈول و ہچ کار ءِ وڑ و رہبند نہ بیتیں، گڑا آ نہ وتی گوستگیں کمی ءَ پورا کت کن انت و ناں کہ دیم ءَ شت کن انت۔ آسر اے در کیتیں کہ چکاس کہ بیتیں، گڑا آ بے سوب بنتیں، بزاں فیل بنتیں۔ حتیٰ کہ باز طالب علم چکاسانی وہد ءَ ہال ءَ ہم تا دیراں ہما پجنتیں، رسنتیں۔ و اے وڑا وہد ءِ پابندی نہ کنگ ءِ سوب ءَ وتی سرجمیں سال ءِ جہد و محنت ءَ برباد کن انت۔ وہد ءِ پابندی زند ءِ ہر پڑ ءَ المی و ہژدری انت و اے دیمروی ءِ پدیانک و سوبمندی ءِ مانزمان انت۔ و دہکان اگاں وہد ءِ سرا توم مہ کشیت، تہ آئی ءِ دہل چون بیت؟ الما شر نہ بیتیں۔ پدا گوشیت کہ شوم ءِ کشار بیدار انت۔ ہمے پیما اگاں ملازمے وہد ءِ سرا وتی ہما کارگس ءَ کہ مروتیں، تہ آ کم شرپ کنگ بیتیں و باز براں انچو ہم بیت کہ آ چہ نوکری ءَ چی ہم در کنگ بنتیں۔ بلے ما گندیں کہ ما گیشاں چہ گیش وتی موبائل ءَ را ٹیم دییں، ما گیشا چہ گیش وتی سنگتاناں ٹیم دییں، ما گیشا چہ گیش وتی تر و تاب ءَ را ٹیم دییں، بلے وتی وہد ءِ پابندی ءَ ہچ رنگ ءَ نہ کنیں و وتارا ہر کار ءِ توکا پش گیتکا۔ اگاں ما بچاراں کہ اگاں تو پکنکی ءَ روگا ئے، سیل و سوادے ءَ روگا ئے، گڑا تو ادا ہم اگاں تو وہد ءِ پابندی ءَ نہ کنے، گڑا چون بی ناصر؟ گڑا پشت کپی۔ تو نزانے کہ میرانی ڈیم شتا یا کہ سادا شتا یا کہ تو کجا شتا، پرچا کہ اے کوہ و اگاراں کہ تو روے یا راہ و دراں کہ تو روے، گڑا اودا ٹیلیفون ہم کار نہ کناں۔ برے برے مردم چہ اے آسراتی چہ ہم دور بیتیں۔ گڑا مرچی وہد ءِ پابندی سرا گپ و تران کنن۔ رونے یک پربندی نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ گڑا آس ءِ سرا، اشکر ءِ سرا ہم گپ و تران بیتیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑاہداراں، آس کہ روک بیت تہ آئی ءِ تہا اشکر در کیت۔ اشکر ہم کارآمدیں چیزے کہ باز یہ زمانگی بلکنا انون تک ہم بازیں انچیں دکان و انچیں سوداگر استاں کہ آ اشکر بہا کننت و بہا زورنت و ہما گدانی استری دیگ ءِ ہاترا اشکرے کارمرزی بوگا انت۔ و بازیں سارتیں علاقہانی توکا ہمے اشکرے ذریعہ ءَ کنور و کار ہم کننت۔ نوں اشکرے ذریعہ ءَ چون چہ وڑ کار و چے کننت؟ نوں ایشی ءَ را زوراں یک کسانکیں پنکہے جناں ناصر۔ کسانکیں پنکہ کہ جننت، بیٹری ءِ سرا پنکہ اشاناں گوات کنت، کم کم اشکرے مان کناں، ایشی گوات ءِ ذریعہ ءَ آس بزاں آچ چست بی۔ و ہمے اشکراں چے تانکہ پر بہ بی ہمے اشکر۔ و باز مردم ہمے اشکراں زوری چلیم کشگ ءِ وہدا ہم چلیم ءِ سرکیلا پر کننت و اشکر کارمرز بیت انت۔ و کباب پچوکیں مردم اشکر ہم کارمرز کننت انت۔ و اشکر ءِ خوبی یک ایش انت کہ آ دوت نہ کن، ترا تکلیف نہ داں بہ نسبت آسیگا۔ و اشکر جوڑ ہم کنگ بیت انت۔ بلے ہیر، مڑاہداراں گوشنت کہ آ روچ عجیبیں بیمناکیں روچے بیت کہ اللہ تبارک و تعالی انسان ءَ را ہم اشکرانی توکا دور دنت۔ انسان ءَ ہم اشکر جوڑ بیت۔ و عبرتناکیں یک ندارگے بیت کہ کسی ءِ گردن ءِ سرا مزنیں ماڑی یے ایر، کسی ءِ گردن ءَ موٹلے، کسی ءِ سرا بلاہیں کارجاہی ءِ گرانیں بار ایر۔ و دگہ ہزار بار انت کہ آہانی چیرا گردن جہل بیتیں۔ آخر اے کجام مردم بنتیں کہ اے گٹ و گٹو انت؟ و تنا وہدا کہ شما اے ہبر ءِ سرا پکر بجنت، گڑا آ ہما مردم بنت کہ آ یقیناً جہنمی بنت۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ پرمان دیما آرگ بیتیں، صحیح بخاری، صحیح مسلم ءِ توکا، بلکنا صحیح مسلم ءِ روایت انت کہ اللہ ءِ رسول ءَ بنو سلیم ءِ قبیلہ ءِ نیمگا یک مردمے کہ آ چہ قبیلہ ءِ اسد ءَ ات و آئی ءَ را راہ دات و آئی ءِ نام ابن شیبہ ات و آئی ءَ را رسول مبارک ءَ گوشت کہ تو برو چہ بنو سلیم ءِ ٹک ءَ زکات و صدقہ ءَ بگر و بیار۔ اگاں پہ مروچی و بانداتی نزا چارگ بہ بیتیں، تہ ما چش بگوشیں کہ ابن شیبہ ءَ را انکم ٹیکس اپسر جوڑ کنگ بلکنا بوتگ ات و جوڑ کنگ و راہ دیگ بوتگ ات۔ و ابن شیبہ بنو سلیم ءِ ٹک ءِ ہما کرا کہ شت و وتی ہما پرز ءَ را پیلہ و پورہ ئے کت، گڑا ہر کسی مال و مڈی ءِ حیثیت ءَ چہ آہاں زکات، صدقہ گپت و وہدے کہ آ مدینہ منورہ ءَ پہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ کرا سر بوت، تہ یک یکا چیزے حسابا دیان ات۔ و اے زکات، اے صدقہ، اے مال، بلے لہتیں چیزاناں آ جتا جتا ایر کنانا روان ات کہ اشانی تہا درہم و دینار و مال و اسباب ہم ہست اتنت۔ وہدے کہ آئی ءَ را جست کنگ بوت کہ اے چونیں مال انت کہ ایشاں تو جتا ایر کنگ ءَ ات؟ گڑا ابن شیبہ ءَ گوشت کہ واجہ، اے ہما ٹیکی انت کہ ایشاناں بنو سلیم ءِ قبیلہ پہ وتی ہما منشا ءُ رضا، بزاں منا اے ٹیکی داتگ انت ءُ پمشکا اے زکات ءِ زمرہ ءَ نیاہنت۔ مڑاہداراں، شما منا حال نہ داتا کہ منی آواز شمارا سر بوگا ایں یا نہ بوگا ایں، بلے منی آواز یوٹیوب چینل ءَ المی ءَ روگا انت ءُ شمئے ٹیلیفون نیاہگا انت، شمئے میسج نیاہگا انت، گڑا شما کہ زہر بے، ما ہم زہر بیں، بلے یک میسجے اتکا، آئی ءَ را ہوار کنیں، بلے ما سرپد بہ بیں کہ مئے آواز روگا ایں ریڈیو ءِ سلہی ءَ روگا ایں، ساپ انت کہ ساپ نہ انت۔ عبدالرشید واب ئے مرچی تو، عبدالرشید ڈنڈاری مرچی وپتا واب کپتا۔ او سنگینی گوہار شمع مسکین ہم واب ئے مرچی محلہ۔ جنید نور مرچی دزگٹ بوتا، نزاناں کجا شتا، ٹیلیفون کنگا نہ۔ حیدر علی دار ءَ کپ کنگا ایں، دار کپ کنگا ایں پہ کنوری ءَ۔ گڑا رویں یک پربندی نیمگا پدا کائیں، اگہ شمئے ٹیلیفون ات، شمئے کلوہی میسجے ات، مارا سرپدی رست کہ مئے آواز روگا انت یا کہ نہ روگا انت، گڑا ما شمارا پدا گوشیں گوں کہ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار یک ٹیلیفونے گوما جڑتا، چارنے کہ چہ کجا چے ہمراہداری کنگا انت۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنید جان، منی ہیالا تو ئے جڑتگے گوما۔ جی، جی۔ مرچی گڑا شما چیا چو کنجوسی کتا؟ شما منا ٹیلیفون نہ کنگے، شما منا میسج نہ کنگے، شما واب کپتے؟ من گوش دانا تو شتگے کار یا دزگٹے۔ نہ، نہ، پروگرام گوش دارگاں، بلے لازم ٹیلیفون برے برے نیٹورک کار نہ کنا۔ کار نہ کنا، جی ہو، جی ہو، جی ہو، جی بالکل، بالکل، راست گوشے۔ جی ہو، رضا جان، باز وشی پروگرام تو، وش و زیبائیں پروگرام ہے، اور آ نشتگاں، وتی گوارکانی ہمرے پروگرام گوش دارگاں۔ جی، لک منت۔ تئی و تئی گوہارکانی، منی گوہارانی، کہ شما مارا گوش دارگا ئے، وتی قیمتی وہدا چہ وہد کشے۔ او شما پرچا گوش دارے؟ مقصد پروگرام توکا چی ہستیں؟ جی، رضا جان، پروگرام توکا مردم، خاص کہ تئی پروگرام توکا مارا باز سرپدی رسی و ہما بلوچی قصہ و ہما بتلاں، ہما چاچاں، ہما گپاں کہ ما نہ اشکتگاں، بلکہ وتی ہما زبانا، بلے مرچی ما ریڈیو بدولتا چہ ہما گپاں اشکنگا۔ جی، لک منتوار۔ اور ریڈیو بھی مقصد ہمیشیں کہ ریڈیو وتی گوشداروکانا چیزے نہ چیزے سرپدی بدنتیں و آ چیزے سرپدی کہ زورتیں۔ گڑا مرچی ما وہد پابندی سر گپ جنگا ایں۔ گڑا تو گوں پابندیا گوں وہد پروگراما گوش دارے؟ جی، لازم، بالکل۔ ما ہر وقت پابندی گوں پروگرام گوش داریں۔ جی، لک منتوار، لک منتوار۔ اگاں برے برے پروگرام نہ بیتیں، جی۔ اگاں پروگرام مہ بیتیں، گڑا تو یوٹیوب ءَ گوش دارے اگاں نہ، اناں؟ جی، آواز کو خراب ہے۔ آہاں۔ آہاں، من گوشگا ہاں کہ اگر ریڈیو ءَ مئے پروگرام مہ بیتیں، گڑا تو یوٹیوب ءَ پروگرام گوش دارے اگاں اناں؟ جی، جی، جی۔ جی، جی، آؤ۔ بالکل، ہمک روز ما یوٹیوب پروگرام گوش داریں۔ جی، لک منتوار، لک ریڈیو بھی گوش دارے، پروگرام پدا یوٹیوب ہم گوش دارے۔ جی، لک منتوار۔ ادا ہم گوش بدار، اودا ہم گوش بدار، او بلکنا شریں وڑیا گوش بدار، دو رندا، سے رندا گوش بدار، تانکہ ٹائم اسکور بھی بیتیں، او ما نزیکیں مونیٹائزیشن ءَ، گڑا مونیٹائزیشن کہ بیتیں، گڑا آ چینل گڑا گیشتر آئی ءِ چی بیتیں، ارزشت و بستار برز و بلند بیتیں۔ وہد پابندی ءِ بارہ چیزے بگوش، چے گوشگ لوٹے؟ جی رضا جان، وہد پابندی پرچہ کنگی، اگاں آ مردم وہد پابندی نہ کنت، آ مردم وہد چہ پش کپیت، باز پشتا روت۔ ٹیلیفون سست، گپا جنید نور شاہی تمپی، ٹیلیفون سست جتا بوت۔ بچا، اگاں مردم وتی چپ و چاگردا چماں دور بدنت و ہدائی ہما قدرتانا ہورت بچاریت، تا آئی ءَ را زندے نظر ءَ کیت، یک زندگی نظر ءَ کیت۔ اگاں ما کمکے کتاب ہم بوانیں، چہ کتاب ءَ چی علم و زانت ءِ ہبراں، بلکنا بچاریں کہ آ پر و سر و ریچ انت، و بلکنا بلے ہزار سنچ چہ کتاباں چی ہم دست نہ کپیت و پیشیاں گوشتا کہ اصل زانت علم ءِ سرچمگ بزاں زندمانی انت و چہ زندا مردم وڑ وڑیں سبق زوریتیں، تجربت حاصل کننتیں۔ زند مردما را راستیں زانتے و سنچے دنتیں و اے مردما را وشنود ہم کنتیں و بلکنا اے یک جوانیں یک چیزے و اے یک وشبوئیں و شررنگیں یک نیبگے کہ اے موسم کہ سال ءِ تہا ما گندیں کہ چار انت و چار موسم انت کہ آ باری باری ءَ کاہنت و نوکیں رنگ کارنت و زند، مرگ، گم، وشی و امیت و ناامیتی و اے زند ءِ لہتیں وڑ انت کہ ما اشاناں زاناں، بلے اشاناں نہ چاراں و اشاناں نہ ماراں۔ اگاں ما اشاناں پہ دل ءِ چماگاں بچاراں، پہ عقل ءِ نزا اشاناں بماراں، تا مارا اصل زند ءِ مراد و مرادانی بلکنا دل گیر کیت۔ مڑاہداراں، ما بچاراں کہ ما کجام حد ءَ تک سوبین بوتگیں، کجام حد ءَ تک وتارا کامیابی ءِ نیمگ ءَ شتگیں یا کجام حد ءَ تک نہ شتگیں۔ آئی ءِ مستریں تئی چیز وہد ءِ پابندی انت۔ جنید نور شاہی تمپی گوں ما جڑتگ ات، گپا ات، بلے مرچی لالا رشید، لالا رشید نہ، رشید ڈنڈاری، عبدالرشید ڈنڈاری مارا گوشدارگا نہ انت، زہر کتا، او حیدر علی ہم زہر کتا، او سنگینی گوہار شمع مسکین ہم زہر کتا۔ گڑا ما شما کہ زہر کتا، ما ہم زہر کنیں، بلے ما واناں تئی پیغام ءَ زکینہ کہ تو مروچی ہم پدا دیم داتا۔ ناصر جان، نوں ما کائیں کلوہ ءِ نیمگا۔ مارا بنداتی کلوہ انت کہ زی ہم اتکا وانگ نہ بوتگا، لیٹ دیراں اتکگا سر بوتگا، تو مروچی ہم اتکا پہ وہد۔ گوشیں کہ شمع مسکین، شمئے زند دائما وش و شامانی بگوزات، شادمانی بزاں بگوزات۔ او آمین ثم آمین۔ تو گوشگا جی ہو، واجہ تو راست گوشے۔ اے دور کہ رسانکدر ءِ بزاں سوشل میڈیا ءِ دور انت کہ بازیں مردین وتی ہما جاگہ ءَ زالبولاں وتی ہما دود و ربیدگ پکا یلہ کتگ انت۔ چوش کہ باز انچیں زالبول است کہ وتی نام ءِ مزن کنگ ءِ ہاترا، وتی نام ءِ مزن کنگ ءِ واستا تامر بزاں وی لوگ و ٹک ٹاک جوڑ کنت۔ بلوچی دریسے پر انت، دیم بستگ، بلے سر ڈنا انت۔ بزاں گوشانی سرا نہ انت و بازینی ءِ جیگ ہم پچ انت۔ پہ دولت و زانت ءِ واستا وتی ننگا بہا مکنت و تامر جوڑ بکن انت، بلے پہ وڑ و پیم بزاں وتی ہما سریگ ءِ سرا بکن انت۔ جیگ بند کنگ بہ بیتیں۔ گوں بلوچی دریساں سر ءِ مودانی ڈنا کنگ پہ بلوچ راج ءَ عیب انت۔ و چوش کہ عارف گوشیت، تو بلوچ زہگے ئے، ترا پہ عیب انت سردری، بلے ادا انچو ڈوہلی نہ نشتگ کہ سرنائی ءَ وار بیتیں و ہر کس وتی چیا کنت و وتی دل ءَ چے کنت، ہر کس وتی دل ءَ چے کنت؟ او نزاناں چے کنت و وتی دل ءَ کسا توت و کیچ پر نیستیں۔ اگاں دپ ءَ سرین ئے گڑا دل ءَ بدار۔ کس کس ءَ ہچ گوشت نہ کنت۔ و آ دور ءِ دراہیں گپ تو وت، آ دور ءِ دراہیں گپ تو وت درشان کت انت و ہمے ہمل ءِ شعر ءِ کہ یک بندے کہ پہ فرنگیاں زالبولاں گوشتگ ات کہ منا یات انت، یات نہ انت، منی ہیالاں گوشیت کہ پشکے لک انت، ناپگے درا انت، بلے مرچاں انچوش گمان بیت مئے بلوچ زالبول فرنگی زالبولانی رندگیریاں کنگا انت۔ راستاں، لک ہزار وار منت وار آہگ ءِ، گوں مئے جڑگ ءِ، دیوان ءِ تہا بہر زورگ ءِ، گوں ہمے میسج ءَ، گوں ہمے کلوہ ءَ لوٹیں اجازت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ بات ئے۔